السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی 3 مارچ، سہ شنبے روچیں، درستاں چہ پیسر سرحال۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ءِ اسٹینڈ بائی ایگریمنٹ ءِ واستہ I am F ءَ گوں گپ ءُ تران ءِ تیاری بندات۔ سرکاری معاشی ٹیم ءَ تجربہ کاریں مردم ہوار۔ ہزانگ ءِ وزیر ءِ سیٹ ءِ واستہ بازیں نامانی سرا چار ءُ بچار۔ امریکہ پاکستان ءِ نوک گچین بوتگیں سرکار ءَ گوں مھکمیں سیادیانی برجاہ دارگ ءِ واہشمند، امریکی دری کارانی وزیر میتھیو ملر ءَ پدر کتگ۔ 28 فروری ءَ گوریچانی وزیرستان ءَ جنگ بوتگیں شش ناشرکارانی سیادی افغانستان ءَ چہ بوگ ءِ تصدیق، پاکستان ءَ بوؤکیں ناشرکاری ءَ افغان ناشرکارانی پشت پناہی گون اِنت۔ پاکستان ریلوے ءَ تاوان ءِ ٹریک ءَ خیر بات کتگ۔ گوستگیں 8 ماہانی تہا مسافر ءُ فریٹ آپریشن ءَ چہ 50 ارب کلدار ءِ نپ کٹتگ۔ ریلوے ربالکار ءَ ریکارڈ آمدنی ءِ کریڈٹ ورکرز ءِ نام ءَ کتگ۔ اوپیک ملکاں تیل ءِ پیداوار ءِ تہا ہمک روچی 2.2 ملین بیرل کمی ءِ فیصلہ کتگ۔ کمی ءِ جار پیٹرولیم مصنوعات ءِ نیاداں استحکام آرگ ءِ کوشستاں گوں ہمگرنچ کتگ۔ غزہ ءَ بزگیں فلسطینیانی سرا بمبگواری برجاہ، گوستگیں 24 کلاکانی تہا 124 فلسطینی شہید۔ پی ایس ایل ءِ 20می گوازی ءَ اسلام آباد یونائیٹڈ ءَ پشاور زلمی 29 رن ءَ چہ پروش داتگ۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیں۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ءَ اسٹینڈ بائی ایگریمنٹ ءِ واستہ I am F ءَ گوں گپ ءُ تران ءِ تیاری بندات کتگ۔ بنجاہی کابینہ ءِ ٹہینگ ءَ پد I am F team اسلام آباد ءَ آیگ ءِ دعوت دئیگ بیت۔ سرکاری معاشی ٹیم ءِ تہا تجربہ کاریں مردم ہوار کنگ باں۔ نامداریں بینکار محمد اورنگزیب، اسحاق ڈار، ادارکی ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر، مصدق ملک ءُ لاہور ءَ چہ قومی اسمبلی ءِ باسک پرویز ملک ہزانگ ءِ وزیر جوڑ بوگ ءِ تاچ ءَ ہوار اَنت۔ بنشور ءِ ردا خواجہ آصف دیمپان ءِ وزیر ءُ عطا تارڑ بنجاہی شنگکاری ءِ وزیر جوڑ کنگ ءِ گمان اِنت۔ وہدے کہ اسحاق ڈار ءَ اگاں ہزانگ ءِ وزارت دئیگ نہ بوت، گڑا بوت کنت کہ آ دری کارانی وزیر جوڑ کنگ بہ بیت۔ بلے مزن وزیر ءَ وتی اولی دیوان ءَ ملکی معاشی معاملات سک باز ارزشت داتگ ءُ ہمگرنچیں حکام پرمان داتگ کہ I am F ءَ گوں گپ ءُ تران ءَ بندات بہ کناں۔ I am F ءَ گوں 3 ارب ڈالر ءِ موجودہ ایس بی اے پروگرام 12 اپریل ءَ ہلاس بیت۔ اے مد ءَ 1.1 ارب ڈالر ءِ قسط رسگی اِنت۔ چریشی ءَ پد 3 سالی ای ایف ایف پروگرام ءِ واستہ گپ ءُ تران کنگ بیت۔ امریکی دری کارانی محکمہ ءَ گوشتگ کہ امریکہ پاکستان ءِ نوک گچین بوتگیں سرکار ءَ گوں مھکمیں سیادی برجاہ دارگ ءِ واہشمند اِنت۔ امریکی دری کارانی محکمہ ءَ گوں پاکستان ءِ مہر ءُ مھکمیں شریداری ءِ واستہ امریکہ ءِ مھکمیں جزم پدر کتگ ءُ گوشتگ کہ نوکیں مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اے شریداری ءَ گیش مہر ءُ مھکم جوڑ کنگ ءِ واہگدار اِنت۔ واشنگٹن ءَ نیوز بریفنگ ءِ نیام ءَ دری کارانی محکمہ ءِ ربالکار میتھیو ملر ءَ امیت پدر کتگ کہ مریم نواز ءِ گچین بوگ ءَ پاکستانی سیاست ءَ زالبولانی گیش بوانیں ہواری ءِ راہ گیشیت۔ آئی ءَ گوشتگ کہ ما دائمی یک مھکم ءُ وشھال ءُ جمہوری پاکستان ءَ امریکہ ءُ پاکستان ءِ نپ ءُ پائدگانی واستہ سک باز ارزشت دار سرپد بئیں۔ ملک ءَ ناشرکاری ءِ ویلاں کالعدم تحریک طالبان پاکستان ءَ چہ سیادی داروکیں افغان نژاد مردمانی ہوار بوگ یک رندے پدا تصدیق بوتگ۔ 28 فروری ءَ گوریچانی وزیرستان ءَ جنگ بوتگیں شش ناشرکارانی پجار ءِ عمل سرجم کنگ بوتگ کہ جنگ بوتگیں ناشرکارانی سیادی افغانستان ءَ چہ بوگ ءِ تصدیق بوتگ۔ پاکستان ءَ کالعدم ٹی ٹی پی ءِ وڑیں ناشرکار نیٹ ورک افغان ناشرکارانی پشت پناہی گون اِنت۔ ہندی بنشون ءِ ردا آپریشن ءِ نیام ءَ یک وتکش ارشکارے ءِ کوش ہم تصدیق بوتگ۔ راستیں ہالانی ردا جنگ بوتگیں ناشرکارانی تہا 16 سالاں مبینہ وتکش بمبار عبداللہ ولد جمال ہم ہوار اِنت۔ بلے گوستگیں ہپتگ ءَ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءَ سوبمندیں آپریشن کتگ ءُ شش ناشرکار جتگ ءُ آنی قبضہ ءَ چہ مزنیں کساس ءَ سلاہ ءُ گولہ بارود دست کپتگ۔ پاکستان ریلوے ءَ روانیں سال ءَ مسافر ءُ فریٹ آپریشن ءَ چہ 50 ارب کلدار نپ کٹتگ۔ ریلوے ءِ ربالکار ءِ ردا روانیں مالی سال ءِ آسرا داں ریلوے ءِ آمدنی 80 ارب کلدار بوگ ءِ گمان اِنت۔ گوستگیں 8 ماہانی تہا پسنجر سروس ءُ فریٹ آپریشن ءِ وسیلہ ءَ 50 ارب کمائینتگ۔ ورکرز ءُ افسرانی محنت ءَ چہ قومی ادارہ ءِ جاور گہتر بوان اِنت۔ ریکارڈ آمدنی ءِ کریڈٹ ورکرزانی نام ءَ اِنت۔ پاکستان ءِ ٹیکسٹائل برآمدات ءَ سالینہ بنیادانی سرا یکشلا سیمی ماہ ءَ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ فروری 2024 ءَ سالینہ بنیادانی سرا ٹیکسٹائل برآمدات ءَ 20 درسد گیشی ءَ پد 1 ارب 41 کروڑ ڈالرز بوتگ، بلے ہمے مالی سال ءِ اولی 8 ماہانی نیاما ٹیکسٹائل برآمدات ءَ سالینہ بنیادانی سرا 1 درسد کمی بوتگ۔ اپٹما ءَ گوشتگ کہ گوستگیں ماہ فروری 2024 ءِ نیاما پاکستان ءِ ٹیکسٹائل برآمدات ءَ 1 ارب 41 کروڑ ڈالرز بوتگ، وہدے کہ فروری 2023 ءَ ٹیکسٹائل برآمدات ءِ حجم 1 ارب 18 کروڑ ڈالرز بوتگ، بلے ماہینی بنیادانی سرا ٹیکسٹائل برآمدات ءَ 3 درسد کمی بوتگ۔ جنوری 2024 ءَ ٹیکسٹائل برآمدات ءَ 1 ارب 46 کروڑ ڈالرز ریکارڈ کنگ بوتگ۔ National electric power regulatory authority ءَ کے الیکٹرک ءَ ہوار تیوگیں لین کمپنیانی لائسنس فیس گیش کنگ ءِ منصوبہ جوڑ کتگ۔ نیپرا ءَ پاور کمپنیانی نقش قدم ءَ روان ءَ وتی تیوگیں لائسنس دائندگان بزاں کہ جنریشن، ڈسٹریبیوشن، ٹرانسمیشن، ٹریڈنگ آپریٹرز ءُ سپلائرز ءِ بیپار کنوکانی واستہ سالینہ ءُ ادارکی رجسٹریشن فیس ءَ کم ءَ چہ کم 100 درسد گیش کنگ ءِ فیصلہ کتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ چہ لین ءِ نوکیں بیپاریانی یک کلاسے ءِ سرا توانائی ءِ 1 میگاواٹ بیپار ءِ سرا سالینہ فیس جنگ ءِ ہم لوٹ کنگ بوگ ءَ ایں، پرچا کہ سی ٹی بی سی ایم باز زوت فعال بی۔ استیں ءُ مستقبل ءِ لائسنس دئندگان ءَ ہوار تیوگیں اسٹیک ہولڈرز ءِ شورانی رسگ ءَ پد چمشانک داتگیں نیادانی نوٹیفائی کنگ ءِ فیصلہ کتگ۔ گمان انت کہ نیادانی اطلاق 1 جولائی 2024 ءَ چہ بہ بی۔ کراچی ءُ ٹھٹہ ءِ نیامی ءِ دمگ اجامو کریک ءِ ہندا ماہیگرانی بوجیگ زرا زیراب بوتگ۔ بوجیگ ءَ سوار بوتگیں تیوگیں ماہیگر رکینگ بوتگ۔ ویل آماچ بوتگیں بوجیگ ابراہیم حیدری ءَ چہ ماہیگ ءِ شکار ءَ شتگ ات۔ بوجیگ ءَ 50 ماہیگر سوار اَں۔ اجامو کریک ءِ ہندا ماہیگرانی بوجیگ تیزیں گواتے کشگ ءُ برز ءُ بلندیں چولانی آماچ بوتگ ءُ چپی بوتگ ءُ زرا زیراب بوتگ۔ ریسکیو آپریشن ءِ نیاما بوجیگ ءَ سوار بوتگیں درستیں ماہیگر رکینگ بوتگ اَں۔ فشرمین کوآپریٹو سوسائٹی ءِ سیکورٹی انچارج ءِ ردا ویلا بازیں ماہیگرے معمولی ٹپی ہم بوتگ۔ اوپیک ملکاں تیل ءِ پیداوار ءِ تہا ہمک روچی 2.2 ملین بیرل کمی کنگ ءِ فیصلہ کتگ۔ آسٹریا ءِ بنشہر ویانا ءَ اوپیک گل ءِ ملکانی دیوان برجم بوتگ۔ دیوان ءَ تیل ءِ پیداوار ءِ کمی ءِ سرا تیوگیں ملکاں تپاک کتگ۔ پیداوار ءِ رضاکارانہ کمی پیٹرولیم مصنوعات ءِ نیاداں استحکام آرگ ءِ سبب قرار دیگ بوتگ، وہدے کہ برنٹ آئل ءِ نیاداں 75 سینٹ یک بیرلے کمی، یو ایس ویسٹ ٹیکساس انٹرمیڈیٹ ءَ 24 سینٹس ءِ کمی گندگ بوتگ۔ روس ءَ ساری ءَ چہ نیاداں کمی ءُ 6 ماہ داں برآمدات بند کنگ ءِ جار جتگ ات۔ سعودی عرب ءَ ہمک روچی 10 لکھ بیرل کٹوتی ءِ جار جتگ۔ غزہ ءَ بزگیں فلسطینیانی سرا بمب گواری برجاہ ایں۔ گوستگیں 24 کلاکانی تہا 124 فلسطینی شہید بوتگ۔ خان یونس ءَ بمب گواری ءِ آسرا ہشت فلسطینی شہید بوتگ۔ 7 اکتوبر ءَ چہ تنیگت ءَ شہیدانی کل کساس 30,534 بوتگ، وہدے کہ 72,000 مردم ٹپی اَں۔ اودا مغربی کنارہ ہم اسرائیلی فوج ءِ کاروائیانی رد نہ اوشتاتگ۔ جنین ءَ ہوار جتا جتائیں دمگاں تیرگواری ءَ بازیں فلسطینی ٹپی بوتگ۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربالکار میتھیو ملر ءَ غزہ ءِ جاورحال سک اوپار ءَ چہ در قرار داتگ ءُ گوشتگ کہ غزہ ءِ مہلوک ءِ گورا پہ ورگ ءَ ہچ نیست، ہر وڑا کمک رسینگ ءِ جہد ءُ کوشست ءَ کنگ ءَ ایں۔ مصری آمید گساں نگیگی شنگ کنگ ءِ بہتام ءَ اخوان المسلمین ءِ ہشت راہشون مرگ ءُ 37 راہشون عمر قید ءِ سزا داتگ۔ مصر ءِ آمید گساں سرجمی ءَ اخوان المسلمین ءِ 58 مردم سزا داتگ۔ اے مردمانی تہا اخوان المسلمین ءِ سروک محمد بدیع ءُ نائب سروک محمود ءُ عزت ءَ ہوار ہشت راہشون مرگ ءُ 37 راہشون عمر قید، شش مردم 15 سال ءُ 17 مردم 10 سال قید ءُ مشقت ءِ سزا دئیگ بوتگ۔ مصری رسانکدر ءِ ردا آمید گسا اے ملزم 2013 ءَ اخوان ءَ چہ سیادی داروکیں صدر محمد مرسی ءِ حق ءَ نندانک ءُ زہرشانی کنگ، نگیگی شنگ کنگ ءُ پرشت ءُ پروشی کنگ ءُ ملکتاں تاوان دئیگ ءِ بہتام ءَ سزا داتگ۔ پی ایس ایل ءِ 20می گوازی ءَ اسلام آباد یونائیٹڈ ءَ پشاور زلمی 29 رن ءَ چہ پروش داتگ۔ پشاور ءَ ٹاس کٹتگ ءُ فیلڈنگ ءِ فیصلہ کتگ کہ اے جوان ثابت نہ بوتگ ءُ اسلام آباد یونائیٹڈ ءَ گیشینتگیں اووراں چار وکٹانی تاوان ءِ سرا 196 رن جوڑ کتگ۔ مزنیں ٹارگٹ ءِ رندگیری ءَ پشاور ءَ جوانیں لیب پیش کت نہ کتگ ءُ سرجمیں ٹیم ءَ 20 اوورانی تہا نو وکٹانی تاوان ءَ 167 رن جوڑ کتگ ءُ آئی ءَ 29 رن ءَ چہ پروش ءِ دیمپانی کنگ کپتگ۔ اش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارت RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگا گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔